आवाज आ गई, आवाज बस बशे मुकद्दस अंता मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सबक पढ़ना विन पन सहाब उसने सारी खबर दरस हल समी तो मन नेदा तो बुदवा आवाज कालू नाम अहनाज हल तारीफु तो जो धानन ये आवाज किस कालू ला तुम इस नहीं नम्मा के ग्याल में लायम ये चिना सारी लायम ग्याल अच्छा गसन की हिंस से नहीं गसन क्या अवे तो मैं साढ़े सात रातन वरियन दिन फिगर गला दबाव खुद पीड़ सु ये मुझने पाते हैं क्या शुष्मान है तो शबासन गसन ची दिन पीड़ माफ कर जो ये तो कैसा था किस मुझे उस ताल पे एलियम अलबत समझाओ मैं कोशिश उसका मैं तो स्मित कैसे गलत मैं तो स्पष्टी कर रहे तुम उन आवाज बूझ ऐसे मगर पता शिम के ही कस आवाज पर मैं भी शे अक्कन्या अखाम मुस्तराउन जहन्नम के हेल में है सर वो इतने सत्तत वरी वात मस जहन्नम के से किस तावन कहने हजरत तार क्यों था ऐसा अल्लाह ताला ब्याह था फरमाओ ये कहीं नहीं बोला था जहन्नम के से किस ताम ये नहीं जहन्नम के से किस ताम बस अमीश आवाज बोझनो तो ही तो बोझा के पाए के हजरत है अल्लाह जल्ला जलालहु जल्ला शानहु। قال النبي صلى الله عليه وسلم من بتع به عمله لم يسرق به نسبه وكما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واهلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى عندنا من أعمالنا اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم إنا نعوذ بك من الطاعون والوباء والبلاء اللهم إنا نعوذ بك من الطاعون والوباء والبلاء اللهم إنا نعوذ بك من البرس والجنون والجزام ومن سيء الأسقام اللهم انصر الإسلام والمسلمين في كل مقام ودمر الكفر والشرك واليهود والنصارى والهنود في كل مقام رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين فنسبن سعادت نتجا بكار نبي صلى سن بیس
عثمان حيدر عظيم انسان صديق من عثمان حيدر عظيم انسان نتيم كران تشوي انصار کیا مہاجر رت گس ڈوٹ سنچوئی رت کا فدا چتن سی رت کا چھیار نبی مثال احد جی حب رسول کیا گو کتکل صحابیو بند اند اند حسار نبی اس کتکل صحابیو بند سار نبی اس سچو آخری پیمبر سچو سار نئی پیمبر سچو آخری پیمبر سچو سار نئی یچو افتخار نبی اس یچو امتیاز نبی اس یچو افتخار نبی اس حیران گئی زبان دا خاموش حیران گئی زبان دا شول بیان چھ خاموش کیا زوب مان پشپان کیا اختصار نبی اس کیا زوب مان پشپان اختصار نبی اس خواہ اگر چھو دنیا امن ہوا چلن گس خواہ اگر چھو دنیا امن ہوا چلن گس کزی ازرن کچک دن اختیار نبی اس
رت قزی انزرن کچکن دن اختیار مجیسن صلی اللہ علیہ وسلم حمد و سنہ تحریف و تحمید شکر و سفاس اللہ بزرگ بردر سن ذات عبد سس حق بے شمار درود و سلام درود و رحمت اسم برزات مقدس مطہر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کے میلے یہ من لحظات لمحات بدل ہے دائی قسمی چشمش آسن دنیا سوس ایک شوان مادی چشم بے شوان روحنی چشم اگر اس مادی نقطے نگاہ اچھو بدوہر چیس یہ وقت تمن ہندی نظریہ مطابق فضول گزارا مگر یہ امسات اس دینی نقطے نگاہ یمن لحظات و لمحاتن کم پارزم کرو مقابل کرو تل چیس تیزینن یک مقابل حکمت دنیا وما فیہا کرت کی یعنی دنیا بھی یہ دنیا سمجھ چھو یہ سوری حکم مقابل کرت یک مجلس کازی تو ایسی عزیز و گبرو شفیق کو بار بار بوزمت بپاو یا رات زہب چھا تہب چھا ہب چھا پنتر چھا شیر چھا ساز چھا لکھ چھا یا کرو چھا سمجھ بسمس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی شش روزنا والا اللہ تعالی ہم چھتے ہیں دنیا سندر مختلف قائمن پیٹ ملائکت المقربین پنن پنن ذمہ داری چھ تم سری احسن طریقہ نخوالا اور تہن صفتی چھ قرآن پاک کرم بیان لا یعصون اللہ بما امر یہ ملک چھونا اللہ تعالیٰ سنز نافرمانی کرن تم چھو ہمیش فرما بردار رب سے یہ تمن سوزن چھو رب توک چھو تم گسن یہ تمن کرنک چھو حکم تیشی تم انجام دیور آخ ملکن ہوز مقصود جماعت چھو ربن کرنز متین مکرر گسو تو یہ جو زمین سندر ایز وزیٹر کرن کرن سیاح بجت ہو جو کوئی زمین سندر نظر تتندر یہ بیور تی تتندر یہ چنگن تی تتندر یہ ڈارکھن تی تتندر یہ کنیلون تی تتندر یہ سلگفور تی تتندر یہ اسوڑ تی تتندر یہ قوت تی خوشو کلان تی مہن تی بڑگوم تی کرم تی سرہم تی یہ دمی یاد کر یہ تکا ناراض نس تتندر یہ نم ساری آلاک اور یم چھ ناچن یت روز زمینس پیٹھ تو جو پتہ یم کم چھ حدیث ایک الفاظ چھ فضلن ان کتاب الناس یہ تا چھ اتیس مشدد تم چھ تم فرشت یم لکن ہز کتاب چھ لیکھن این علاو لکن ہز کتاب تیچ یعنی مین تیچوین کتاب چھ لیکھن آگ جماعت آگ گئی کہ کرامن کاتبین یعلمون ما تفعلون بیاگو ان کل نفس لما علیہ حافظ ربن چھتم دنیا سندر اگ جماعت پھر اشتن ہوں اس جانے دمیانی حفاظ دکھاتا ہے کریت جماعت اس پانے روچ پر مردے رہا ہے یہ گام اس پہ کریت اللہ اس پہ کریت وانن والن تے کریم بہتر والن تے کریم یم گیری چھ بیت یمن تے کریم پانے روچ پر مردے رہا ہے آمین یا رب العالمین اب جماعت چھ این علاو یمن ڈیوٹی شام سپرد کرنا تو یہ ایزو زمین سندر نچن پتہ ایزو مچن کت جائی چھ دیندارن ہن جماعت گسن جمع تم حق چھا کرو چھا لش چھا ساس چھا پتہ کیا ایسو کرن یوس گڑنے تھا اس پرشت وچن یہ جماعت سکر بات کیا نالو ولو سا اے اس اسا گئی پنیس مقصد اسندر کامیاب اسی اس جماعت اسم تلاش کرم سا جماعت لو بس آج چھو سا بیور آج گئی چھو سا بیور اسندر اللہ
تہند علاوہ آسن یت مجلس من فرشت یم پزر پیغمبر فرمو صلی اللہ علیہ جمعہ دو استن کم تم مقتدی امس مولوی صبس مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو امس آسن فرشتن ہز اک جماعت تم تہ مولوی صبر خط روزان تہ زن دین مولوی صبن وقار مگر ربن من وقار ات ما ہے گٹھایت کام اہن حض رب دپن مے تم فرشتن ہن جماعت تم بہن دروازس پہ جمعہ دو تم اینٹر کرن اینلسٹ کرن تمس صاحب سن ناو یس صاحب ات مسجد مز اچن ات تر ساعت تر گڑی یل تریم گڑی گھن اختتام مولوی صب سشکرن خود بہر خسنی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ڈیری گھن بن مولوی صب شراب ام پہ فرشت گری کران بن یم تہ مولوی صب برکل مہربان اس وچو یہ کیا پڑھا اس خود اس وچو یہ کیا بوزنا ہے قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت مجلس اندر چھ جنیاتن ہنز تہ ضروریت یت مجلس اندر چھ فرشتن ہنز تہ ضروریت یم فرشت یل یہ جماعت چھ لبن یم چھ اکس کرن آلو ام پتہ پتہ زو حدیث مبارک یم چھ پتہ یم مجلس ہن رپورٹ نیو چھنا دنیا من تہ واریہ آسن آمت یم رپورٹ دین خاطر آسن آمت چھنا آسن مگر یہ فرشتن ہز اک جماعت تم تہ رپورٹ نیوان تم کیا رپورٹ چھ نیوان تم چھ ربس ونان پروردگارا فلن جائے جماعت گم جمع اچھا تمن کیا غرض اوس بات چھ سایر نی اس گن چھنا اللہ تعالی کہ جو پنی نیر تو ایت سی استی سی وشنیر تہ چھ سایر نی پنی پنی گری مگر کم تام غرض چھ سام چھنا یم بیورک دکاندارن دکان تھو یلا اچھا ساس تہ زین تن اچھا پانچ ہتھ تہ زین تن گڑ زین نہ گام شام پانچ ہتھ زین بازو قدر وائن سہ ہک زین اسا ون زین تن بیورک تہ اللہ تعالیٰ دینس پھر پھر باغن تہ کر نیو رش دکانن تہ کر نیو برکت عیال بارن تہ کر نیو برکت اللہ تعالیٰ یاری کر نیو نڑی مزورن تہ پروردگار اکثر چھ نڑی مزور ام زین پانچ ہتھ اس کیا زون یم فرشت ونان ربس پروردگارا تمن اس تہ تمو چھ بوتمت جنت چھ تیار کمن ہن خاطر عادت العباد الصالحین ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر على قلب بشر میں چھ بندن صالح بندن ان خطر تھوم سو مقام تیار تم نیان سے تیار سمیہ مانو دی تیار فرماون رب بدری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مولا عین نرات تم نیان سے تم عیش تم آرام سمیہ مانو دی چنہیش مسکن سے اچھ مچھو کیا چھو تیار اللہ پہلو چھو بیتا ولا اذن سمیعت تم نیان تو چھن ہچ مز مکمل بودت یمو کانو آدم آسی سنگتر آسی چونٹ آسی ماچ آسی دود آسی مگر کیوت آسی مد کیوت آسی یتو پوشید پروردگارن یتو پوشید پروردگارن ولا خطر علی قلب بشر ون میں ون یکا بہک امیجن کر دل سندر سدھان کیو تھا سی سسندر کیو تھا سی سمیا کیو تھا سی سنیامت کی سا چھ رب چھ دپن نانا چون دل سکھ نو سو خیال گزرت یم تمن نعمتن متعلق بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتر پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر تو شوق چھو ات متعلق پڑھن تیل گس پڑھن سورہ سجدہ کیا گس پڑھن جمعہ دو گس امام پڑھناؤں یاد گس کر باقی سب چھ اس باقی چھ اس جمعہ دو چھ سنت یہ جمعہ دو گس اس نماز پڑھیں فجر نماز فجر نماز تم دو گس مولوی سب بناؤں معمول تم دو گس پڑھو گڑنی چھ رکھو اس میں سورہ سجدہ کوئی میں رکھو اس میں گس پڑھو سورہ الدحر سورہ تو چھ سنت اتندر چھ اخ آئے فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین
جزاء بما كانوا يعملون فلو تعلم نفس ما أخفي لهم من قرة عين أشن زنكم النفس يعم سننا چنين دل تندق خطر چو ربن دومت بوشيد كمين نفس شندانن مانن چشمن دي شهجار خطر کیا چو دومت تيار جنت صدر ذات پاک حضرت اللہ اور پرمو ویچی تھا جزا بما کانو یعملون اشید من عمالن ہم جزا یمچ دنیا صدر چھت بجائن مز لخص ہمام اس پر بیت لخص پنیز گر صدر چاوی چون بد کیون دیوی وچن موبیل سرگنن مگر چو سکھ مسجد شریف سندر تشریف فرما چکر تور برداشت چکر تنگی برداشت چکر سختی برداشت آج اس کمرس تکلیف شفا کرن سارنی داد والن پروردگار تمس دلس تکلیف تمس تی شفا امس پٹن تکلیف تمن تی شفا یمن باقی اعزہن تکلیف سارنی بیمارن کرن شفا یہ کامل شفا یا جلا ذات پاک حضرت اللہ دنیا صدر کردی سختی برداش سختی دی ون بدل قیامت دو پروردگار تمو جانتا سوتل بوز مت تمو اسما میں پروردگار جنت پروردگار تمو جہنم اس متعلق بوز مت یہ جہنم چتو خطرناک مجلس شیف مجلس اندر چ نمائند حیثیت تھاون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجانبی آواز کشیر انجام چونی زیادہ مشکل سمجھو کم قسم کھڑا کھڑا چنے قسم ایک نام دلیلا آواز اگئی آواز دوز گوشی مقدس انتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں سبق پڑھنا ہوئی پانن صحاب یہ اس نے سانی خطر درس ہن سمیت تو من نیدا تو بودلا آواز قالو نعم اہناز هل تعرفوا تشهدان يا आवाज किस قال الله تم اس نحن ما في قال بالله يا جن سوري لا يم قال بچن قسم كين سيني قسم جا اوي تو ما 77 ورين دي دين فكر قال دابا خط بيد سو يمسن بعد يم كيش وسمان اش باسن قسم جي دين بيدس معاف كج يت كاي ساتن كس مش طالب علم البت سمجھاؤں میں کوشش اس کا میتس میں دیکھ اس غلط میں دس کا سی کا ہے تمون آواز بوز ایسے مگر پتا شن کے یہ کس آواز ہے فرمو کہ یہ اپ کنیا اخا مستراونا جہنم کے ہل میں ہے سر او اتنے سنتت وری بات ہے بس جہنم کے سے کس تا آواز کہیں حضرت تار کو تھا ایسا اللہ تعالی بیا تھا فرموک یہ کہیں وہ آج جہنم کے چکستام یعنی جہنم کے چکستام وہ آج آواز بوزنو تو ہی تو ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ فرموک یہ مجھے جہنم اکتار اکتے حلق بوزمت پورنا یل پورا اس بوزر تکادو تمیدو من الرئیس سوازو چو دازون آگو حب چو در بوزمت آواز ترین ہم ذریعہ لاغے اس کھڑ بڑھنا تاک مجھے ہم مولوی سکتے ہوئے اچھا نا رب العالمین دین نجات اچھا نا قاری قرآن تی آسن تک مزا ایسی سکھیج دیت ایت مزا ایسی جہاد کرن وال تی وجہ ایسی تمن ایسی ریا کری تمن ایسی دنیا دوری ملحوظ تمن ایسی ہاو باو ملحوظ بے آگو سوچو داز یہ تو کس خیال ہے البت مزید کری اس ایڈ پت سمندرن تیو اتمن پر بردے الشمس والکمر مکورون فرمو گیا آفتاب تو یزون اتی کر تاہ پر مردے گار یہ کوئی گیت پرچشن تاہ گیت سنا پت کے تھاونے سے چند اسمن انہیں پوٹ کر آفتاب اس تی تاہ پر مردے گار ات زونی تی کر تاہ دشمنی پلت لائے کت جہنم اسمن اچھ زشارا آگو کی انک نار بڑکا یہ پروردگار لیاگو یہ مافتاب اس پرستش کرن زونی اس پرستش کرن دیمن کر خجل کار پروردگار تو ہنجر معبودن چاہ جہنم اس من ظالم ذاتی پاک حضرت اللہ اس کی تو خوش قسمت چی اچھی پرستش کرن عبادت کرن کمیس پروردگار اس فرمو گئے تمو چھو جہنم اکتار اکتبود مد تمو جہنم نشمگن پناہ تو نجات
اچھا یل تم امی گاز سامت ولیو تمن دمو آز مزور مزوری کیا دمو انی اشہدکم انی قد غفرت لہم ام خود کے بڑ مزوری فرمان چکے فرشتو ایمت مجلس اندر آئی واز بوزید تبلیغ بوزید نشست اٹن کرت تو سوری فرشت روزیو گاؤں ایمت مجلس اندر ونن والسن پٹھوز گناہگار چلے گناہگار سوری کہے کیا دعویٰ کرے بوش سر گمت کرسے کیا کسی یر میں پنن گنان کن نظر توی پنن گنان کن نظر بوش دا پن پنن گناہوی دیو جن شاید چست بیتن از خڑا گس نس قابل چھو پن بھی جائے پن جس پان سے احتساب کرن اندری چھو پن پان علامت کرن اپنا یو چاچی ہر بری کرے جائے تو بری کرے جائے چھو نہیں کرن پن بھی پن بھی جائے گالا چھو نہیں کرن بچھو دوائی تی گو مت روک لی تی گو مت زیان نس مز تی گو مت میان نس مز تی گو مت وقت نس مز تی گو مت شام نس مز تی گو مت پک نس مز تی گو مت ہر سر پاس پس گو مت گالت مگر یہ مجلس اعلان کیا چھو اِنِّي اُشْهِدُكُمْ اَنِّي قَدْ غَفَرْتُ لَهُمْ فرشتو تو یود یو گاؤں ایمن سار نی کر مغفرت ذات باقی حضرت اللہ پرولی والی جماعت اس کر مغفرت منن والم دو بوتن والم کر مغفرت آمین کرم وانتو بصد بار سبخشم یا الہی عربی زیادہ مگر آج تھوڑا فکر یہ دنیا چھ کمزور تو یہ چھ دوام آفتاب تو زونی تھی کیا آج چیز من سے غفلت گوس بیدار سے بخشن یا الہی اچھس رحمت کو سوال دے تم جس نے دائے رحمت کا میں زنوں در بدن زام گناہ چھ میں واریا ایم چھ میں واریا کمزوری چھ میں واریا بوش سمجھن میں چھ کلس پڑ برابر میں لستان گے میدوانا بوش سمجھن میں چھ گمز روت الگنا میں چھ گمز دوال غلط میں چھ گمز زیمت میمن غلط میں چھ گمز برت کنی قدم اس پڑ غلط عرش والیا مگر ندائے لے رحمت کا آم میں زنگو در بدن چا آم میں بوزن چھک چھ گفار چھ بخشن یا الہی میں بوزن چھک چھ گفار چھ بخشن یا الہی چھپان سے کوئی ٹکشہ راک سبوزیو تے لگو تے بکار رحمت حق تعالی بہانے میں جو ایت اللہ تعالی سوز رحمت چیش بہانے چھاڑن کیا چھاڑن؟ بہانے چھاڑن یہ چاہت میں مانگو ان دیکھتا در پاہے حضرت اللہ چیش پتہ بہانے کیا چھوڑن؟ بنی اسرائیلی خاتون مجھ بہانے کیا بارو یس یہ چھپا کنا کیا وائتے ایم سلیش دریش ایم سوس مود لگت یہ مود کوڑو نیبر کیری سندر ترون ریشو سستیس لجمس تریش پنن بجاون مگر ایم سات پنن دریت سجس یہ ہر کن خست نظر دیتن بیٹی بیٹ کیری بیٹ نشنو بن ہونا یو ہائی وچن پنن زیاو نیبر کن گڑت یو ہائی وچن ادر میں چاٹن ایم موجود دی مگس تریت سالن ایم اس پی پنن پیاس یاد دپن پانو چکو چا تریش سین لجمن ایم اس ہونستی چی تریش لجم شدد دیش یل چی تریت سل راون خطر پانستو بی انتظام کرن چی چک انسان ایم اس ہونستی چل راو تریش موز ترون بے کیر سندر یہ چڑن تو ترون
سوس سندریا یوس نا عام خاتون مگر مین پام گس ندین اگر کس من آز گومت مگر مین پام گس ندین اگر کان دون مریم بن موز روندمت مگر مین پام گس ندین اگر کس وا یہ اللہ تعالی سے گومت پام گس ندین ایشو اسلام دین اگر چانی مسجد اندر میانی مسجد اندر بیس مسجد اندر کان اللہ بچوئیم چانس چنوول اچھی نمائزی پت دپی میں کن توبہ ژے حق ژے ونک تمہیں ژے چک چرسی کت مین تھزی آر گوبر میونی لگی پکار ژے شخص ژس آکوس نیکوکار میاکوس بدکار گناہگار نیکوکارو سمجھ گناہگارو زوائے بنا گناہ تراو توب کر عبادت کر کوشن مفہوم ہے سکر ہوں بیان مفہوم ہے یہ مالفاظ ہے کیا نایس بچ مفہوم کر ہوں بیان وہ سکر من گات سپانا سپانا چکے نسی بار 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 ون پت گو اک دو ام صبر پیمان لبریز نیکو کارس چنا من گس ریشتا ون ویلس گمن تو تکبر چنا گس تو تامن ویلس مز گمن تو تکبر چ دو لے وچن ہنس نمن ہے بوشس کیا تھا 30 بان خان اچو گمن 30 بان خان چنا گس گس ایمز کو پنے جائے خیال تو بنے کچھ زمین بار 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 نصیت کرن نشن مان نس کیا بخشین پروردگار یہ کت گئی نہ پسند پروردگارس موت دیت اس ہمیں ساتھ پروردگار کیا دیت نس خرا کرن دمین سے کچھ گوک میں اس رحمت اس خیرین وال چکت پوٹ بنو دمین سے گناگارس کیا بخشین پروردگار بل بہاوئی ون پنی قدرت و کمال سشک یوتا نیکو کار ونکتا موسط سے نیکو کار اللہ تعالیٰ چی ونن کت انت کر لو بچان نیکی کو بول سکرن بداخل جہنم یوسی بدکار چی یو انت امس کرن پنیس رحمت سندر جائی کرن جنت سندر پام گسنی دین ادو چر چر و رات تام ادو زار گندن وال آج گو سدایت کت انت شن دین دیون اجازت سلک دمیس پام نبیسے چرسیا دبیسے زانیا دبیسے بدکار دبیسے سون خارا دبیسے نابکار دبیسے بنیماد قطن نو اللہ اللہ تعالی سوز رحمت چتیت وسی تج عقل کا سن ہے تج ربن کرمت قران پاک کن سورہ مبارکان اندر کت کچھ تذکر تج عقل کا سن ہے رب فرمان والذین لا يدعون مع الله الہ اخر ولا يقتلون النفس التي حرم الله الا بالحق ولا يذنون ومن يفعل ذلك يلقى اثاما يضاعف له العذاب يوم القيامه ويخلد فيه مهانا قسم بنا من تذكر والذين لا يدعون مع الله الها اخر مين گيتم يمنا الله تعالى حز بغور بكم سشن عدلايا بيونكم مسلمانو توحيد چوبو بي پهم قسم بودن مگر بودن بس رب فرمان مین گئی تم یمن بے کش مے بغیر ناد لائن امی مطلب گو یم رب ترابت باقین چ ناد لائن یا فلا یا فلا یا فلا رب دمن تم چن مین بند شکر آر یو شاہل حدیثن تر امتیاز ان چی ون دمن چ نا رب بس بغیر چن بے کش ناد لائن کی اگر ناد رو یت سے ام بی آئی کرامن تو رب بس بغیر یشین یہ کردار پسند پروردگارس رب جی فرماون من لم يسأل الله يغضب عليه يسلم مي اوت بني منگن وول يسلم مي منگن وول بني تم شو غضب نا قسم ذات پاک حضرت اللہ رب فرماون لکھ حاجت یا بڑ حاجت چھی خزان وول چھس بو مشن خزان بادر می یہ زمان میں چھی ون والله اگر تی کو نجائی چھی لیکن اگر تی کو نجائی چھی بومت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ولی زمان میں چھی ون وانما على قاسم والله يوتي سشي غلط تاني ليون كاد انا کو مطلب کو مشي علم جت مت شو كتاب العلم اندر امام بخاري ان عمر اور بڑن کے سی اس ان حدیث مبارک کو چھ سان چن باو نے یمن کی تجو من يريد الله به خيرا يفقهه في الدين یم سید اللہ تعالی خیر جی اسن تم ش دین کو فهم کر عطا ان مطلب کو دین باغراو نے آو دین تقسیم کرنے آو یہ وحی ہن پیغام تقسیم کر نے آو ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شان اس کے حکم سے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا باغ راونی پیغام وحی
پیغام آفاقی، پیغام آسمانی، تمچن اولاد باغراونی آمد، تمچن خزان باغراونی آمد، تمچن پوست باغراونی آمد، تمچن دولت باغراونی آمد، دولت تو خزان تو پانس نش ربن، اولادن هون خزان تو پانس نش ربن، نوکری هون خزان تو پانس نش ربن، رزقی خزان تو پانس نش ربن، رود خزان تو پانس نش ربن، تاب خزان تو پانس نش ربن، دولت تو خزان تو پانس نش ربن، کانسی دیت اختیار اتندر ذرہ برابر تے ذات پاک حضرت اللہ والذین لا یدعون ما ان لا الہ الا اللہ ولا يقتلون النفس التي حرم الله الا بالحق ويم خصلت چم یعنی بندن تم چون نا حق قتل کرن نا حق قتل کرن کی یل تمن طاقت تی دی رو تم چن دن سی کرن یوس اسلامن قتل کرن اجازت تمن چ ایت سورہ مائدہ ہی ذہن اندر من قتل نفس لغیر نفس او فساد فی الارض فکعنما قتل الناس جميعا یم ہنگ من کا نفس کو قتل بغیر نفس قتل کرنیا فساد باپا کرنے بغیر نہ کرتن فساد باپا نہ کرتن کا قتل ہنگ منگے تلک تو کرو قتل فرماون فکعنما قتل الناس جميعا یم اخ نا حق قتل کرتن کر ساری انسانیت قتل مان مانے گو آدم سبس پٹ الی یوم یم تی یم تہند قتل دی اللہ تعالی ام صدا کیا دی یوتا ویلیو چھ اکس انسان اس تھون ذات پاک حضرت اللہ تم چھو نہ حق قتل کرن کی کس قسم گن ز ولا یزنون بیچنو تم زنا کرن کی بدکاری کرن کی ومن یفعل ذلك یلقى عصابا یم یکور وبال چھس پانس یمن گنان وبال چھس یمنا شرک کو یمنا قتل نہ حق کر یمنا بدکاری کر یودا افلہ العذاب یوم القیامه امسی بڑاون قیامت دو یمن گنہان ہندس پاداش سندر عذاب کیا یز بڑاون عذاب و یخلد فیہ مہانا یوز ہمیش اک جہنم سندر رسوا کن امس ایسی ذلت تو رسوائی مسلط یم نا حق قتل کر یم بدکاری کر یم کیا کر اللہ تعالی بغیر بے کنس نا تو شو پتہ یہ کہ بڑ بنا کرنا پت کیا کو رب بیان کیا کو رب بیان الا من تاب وعمل وعمل عملا صالحا فاولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما سلمين بڑو مین گبری چھو مین گبری میو رک میو مسلمان ہم سائے رشتہ دار یار دو شفیق ترفیق تھا یار رب فرماون اگر یوت بنا دیا سو مت کس دوری اووری چوبدر می دمن بنا نندر رب چھس فرماون دمن چھس الا من تاب یمو بنا ہم نشتے آمی رسوا کر ونیا دا ہم نشتے تھا اس پت پروردگار الا من تاب يلتوب كرن والبن وعامل ايمانا من والبن وعامل عملا صالحا توب كرن ايمانا ان بدتون بن بان عمال صالحا تنندر مهو رب سيس برمان توب يوت كرم قبول توب يوت كرم قبول توب يوت كرم قبول فولئك يبدل الله سيئاتهم حسنات مین رحمت چھ دیز وسی میون مغفرت چھ دود وسی رب فرماون خج گچم بولائیں گا یبدل اللہ سیاتهم حسنات دہن ورین ہن شرک بدلائی توحید اسمن پروردگار دہن ورین ہن بدکری بدلائی ہی اسمن پروردگار قتل ناد بدلائی رحمت اسمن پروردگار یل چپس پوش توب کر یس توب مطلوب پروردگار یس توب ہشنو نیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرما وکان اللہ غفور الرحیم مغفرت کرن رحم کرن چیزات پاک حضرت اللہ او چیز مولی سبس کریا دنیا دائیلی رحمت کام میں زنوں در بدن چاہاں میں بوزن چھک چھ گپ خواہ چھ بخشن یا الہی
uzun çoksa gaffar zıbakçun ya ilahi. Juda dar dil gayam yum çeşime nun komçun. Panın oğul boy, panın boy, panın yar, panın dost, panın şefiye kim, panın peki esas. Esas, bu kadar ya. Tüm cüdadar, dil gayem yin, çeşime hanım komçum. Barahmet, pan diktar, me bakçum, ya ilahi. Barahmet, pan diktar, me bakçum, ya ilahi. Yem yedi badan ol, yem yedi badan ol. İni uşşeduk manni kad gafırt lohum. Ey malko tohu zubava. Yaman sar mihin yem gönhan kur magbirat zati baki hazreti Allah. Krişte çe, sar mihin report vatsam. Kala innahum fulanun la yuriddum. Parvardigar ey manandaru sakşaksa. قال انهم فلان الخطا شطار است تشديد مشدد الخطا کو سٹا زیادہ بنا رہا ہے وہ بھی تجلیات الخطا کیا ہو سٹا زیادہ بنا رہا ہے انهم فلان الخطا لا يريدهم انه لحاجته اے رب من اندر سخت سا تمس سوار یا خطا سوسنا متوڑ امی موجود اچھو اجتماع تمس سوس پنن کم سریر سبس نیش مشتاق سبس نی جاویت سبس نیش امیت سبس نی تمس سوس پلنس نیش محمد یوسفس نیش پنن کم سبق بغت ترنا و دکن بیت وش مولی سب کیا شوانا اجاس مازی پرم بطنوان بیر موی یہ بلسا آز بیر موی بیوتنا مگر انٹینشن اوسس نہ مجلسوں امسس پانی کیا تھا تو اور آل انہوں نے ایسا بن بھی تھا بیوٹ وی امس مطلع کیا خوش ہوش ہم اس گرے آمد آپ اس میر پیٹھا آمد بیاغ زبیل پیٹھ پیٹھ بیاغ قاتی پیٹھ بیاغ خوش روی کلان پیٹھ بیاغ مہندی پیٹھ بیاغ سٹک بور پیٹھ بیاغ اٹلس پیٹھ تو بھی آمد نام مختلف علاقوں پیٹھ آمد یہ منوس برسوار پیٹھی تڑپ جمعہ پیٹھی تڑپ بٹوار پیٹھی تڑپ ایمج گزراون ایمج گزراون کارواتی بوموار کارواتی بدوار دو بدوار کن دو بوموار کن دو برسوار ایم چھ آزم پرارن جمعہ دو کار گسی آلار رب اسیس میں کن فرد دیوارا تیم حالات دے ایسیم پروگرام گسیم جو ہی رو سی دل اس چھو آئیہ کھائی لگا رہا ہے تیم دو پویو یاد یہ مجھم پروگرام اس گسیم کیا تو اکی تے اس ودی نیش دوری یپویو یاد یمی پروگرام چھ تیم یم درس گچھ آباد کرن یم مسجد چھ آباد کرن یم کلاس چھ آباد کرن یم اکس انسان سنس ایمان چھ جلا بخشا گبری مین تو جو اکت یاد آجو اک کوشش اک کرنے یون تیم چھو مسلمان ہوتن سفن مندی بیت آسن تیم چھو دبن راو کے یمو مجلسو منس تیم چھو دبن راو کے یمو مجلسو منس مگر تو ایتھا جو گھر ایسان قرآن مجید کو مطالعہ تو ایتھا جو ساتھ ہی بوتن قرآن پاک یہ لئے مکین لکن لاشو یہ دعوت پڑھ لے رسول اللہ صلی اللہ علیہ وسلم شو اکھک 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 دوکل گچھن ساپس مس مسلمان ہیتن تعداد سردر برہ پکھیں دا بنی کہ بنی وہ بنی تو بنی پنچا بنی ایک دم بہنو ایمو پانے مجلس اس کے پر رکاو یہ دعوت قرآن پاک در گھر انسان پڑھ قرآن پاک چھو امید نقچہ کھینچن سورہ حامیم سجدہ حسمس اچھا زناو سورہ فسلت تیتا اتوانا سورہ حامیم سجدہ تیتا اتوانا قرآن پاک اس مجھے واریا سوری اجز زناو چھ بنی اسرائیل سورہ ستیچ اجز زناو سورہ تل اسراء سورہ بنی اسرائیل ادھر پوچھ سورہ دہر سورہ تل انسان سورہ فاتحہ چھ ناو دا کہ ناو کے بہ ناو کے مفسرین اور برکو میں یہ من منشو سورہ حامیم سجدہ تے آپ سور یہ من بلا میٹنگ دب گئے اس کے دبت سا رکاو یہ دعوت پھالاو نے نش نشو بلا قرآن کیا ہوں وَقَالَ الَّذِينَ كَفَرُوا لَا تَسْمَعُوا لِهَا زَلْ قُرْآنَ
والغوا فيه لعلكم تغلبون. الكافرون يا رسول الله صلى الله عليه وسلم لا تسمعوا لهذا القرآن. أجمل مسلماني وانا لما جه هاس كاس دراو اجتماع مز هاس كاس دراو بس من دهان وريان وهان وريان بنيادي طور شو مس خارس مز كي يوسي كات وانا ناس يقص تاون يان يس درس نيش يس واد نيش يد بوز بينش باتروز تمي شو مسلط قوم الشيطان يشو سن بوانا يشو سن زخن بقول تيزو بارن ومن يعش عن ذكر الرهبان نقيد له شيطانا. الله تعالى فربان فهو له قريب يسعني الله تعالى سيز كتاب النشو ان بنن صلن ان رهاون دور رهاون عشا يعشوش عربي قد بنن ان رس يعني يس چشم تاي بان قرآن باق بوز منش قرآن باق هشت منش يس انت ان رشو اختيار كرم پنن کن چھتاون دور پنن اش چھتاون دور نقيد له شيطانا رب فرمان تمشو مسلط کرن اخ شيطان امیشو ساتھی برن کس پچی نماز نشت دور پچی وار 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 ریش تی کرپا کرپن نا ایک دو ریش بیدو دبن ہے جو اوٹ ریشی وچ دین خود یور پام ریش پدبن من تاو رکھا دبن مارے چھنا رکھتا وان دبن ہے نشانه گساس بیاک دو هواتن یشی رخ کتنن کو نبن انسی جو بڑی جی باسا ان کے زیاد جی باسا پچھے میں شیطان دران واسا دبن جی ان چا گوڑو یور یزار یور دین ایم اس والا نی بون گوڑو یور یزار دین ون نسل بون پچھے دبن دبن جی سدا منی آچو چو اللہ کوٹ من کس چیز ہے اجتی ماز گاسون مجید ماز گاسون حالا تھا سو دنیا ونیا کموئیت پاتیل بڑی جو گائسا تو پاتی خمازی دی اندر تک گلن آیخ پانون کل من اخ بود یود بچوز تو یود بچوز تو اتی چو سکمتی چونی من اخ چشی شد زارم بچوز خارس من بچوز اجتماع نیش با درس نیش با جمع دو چوز با چال اکی کارم بچوز پانس من بکم اکی یار یا پانس من بکم دوائی کن شاید پڑن دوائی بچ کن شاید پان اکی بچ دمان چو ناس خودا خالو دے دوس بانی اس واج پڑن زامون مسنا بچوز امپتی یون برادر پنیس وقت اس پانس من بکم اخ چی واتن تو بچوز واتن مسجد اندر کم موجو ناس راو کیا واج مس رب پروانا میشو شیطان بنن ساتھی سوچن من ساتھی اور بنن امس کیا سوچ امس انہم لیسدون ان سبیل اللہ سو شیطان چو امس کم نش پاترتن سیزی واتی نش سو شیطان اس پتا بند امن چو سنا من چن چانی خطر یہ کیا امیشو کمپنی بدل بنن امیشو سرکل بدل بنن امیشو دوست بدل بنن امسن مجلس چو بدل بنن امسن عادات چو امسن وطن چو بدلن امسن بیون چو بدلن ہمیش گیس کوشش کرے پانون پان اٹینڈ کرناون درس پانون پان اٹینڈ کرناون مجلس پانون پان اٹینڈ کرناون وعد تبلیغ کیا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو دل تیچو خای من زیون خای شان لگن شش تر صورت کی دشمنی چیز ان پر بو دل است چه خای فصل صحاب قرار چالا جماعت رضوان الله تعالی علیه مجمعین بچر یگمالن یا چ کاروان اس پٹے ون چلا تچ خای وتن تھود مگر مما جلا وها یکی یہ نی اش یت کیا اس کرو یل خای خاص یل جمعہ تی توفیق کی برسوار تی توفیق کی بدوار تی توفیق کی وما جلا وها اس کیا کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ آپ کو کسرت ذکر الموت کسرت سان کرو کس یا و تلاوت القرآن بے کسرت سان کرو کس تلاوت یعنی قرآن اسی پرشت جو ہمو کیا ہوں وقال الذین کفروا لا تسمعوا لهذا القرآن والغو فیه اخرجن بودن کیم بے یہ تھسی مجلس ہے شور بلا لوگ نبر کن آج واریا گام تم تی اگر تتی کن جائی وازو تبلیغ لاگن اچ لڑے مش واریا گام مزید تی مشو تچ ایون ٹیپ ریکارڈر تھاون موبائل ایون تھاون دور تپ پر گاون ایون لاگن تپ پر رباب ایون تھاون تپ پر سارن ایون تھاون دپن یم گسن اتی اجتماع ہکن کرت امن چھ باسن اش زہرن خارس پٹ
والغو فيه لعلكم تغلبون تاكي الطهير وجو غالب تاكي مسلمان هيك ان بار فهلايت يموت من ترجير ربن تمن يور ترجير مشكورا دي باكج فصاحه تبلاغ يمو لا تسمعوا لهذا القران قران باكن كاون واذا قرئ القران فاستمعوا همو لا تسمعوا ربن كاون فاستمعوا تو بنجو بوزن ول همو والغو فيه ربن كاون وانصتوا تيروزو خاموش همو لعلكم تغلبون يمو كاون ربن لعلكم ترحمون اگر رحم اگر رحمت رب شو مطلوب دل بنجو قران بوزن ول چھپ کرت بہن ول attentive روزو towards verses of quran towards the فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادب دار بیجو شام تی گزارجو اتمن صبح تی گزارجو اتمن پیشن تی گزارجو اتمن تو اس میں ان گبر ونا وند چھ یا تو اس ونن بریوٹ بہن کال سنگی جو اس ونن پت جو اس ونن کال چن اس ونن یوسف نام خدیج نام دلیل اس ونن بڑی باپ پتہ اس جنن دلیل ونن تم کتاب رائے ہوئے تم کتاب چھن وین اویلیبل وین کس کتاب چھ اویلیبل قرآن پاک وین گو کال چس آیال اس مز بیہن اخک آیت کریمہ ہشناؤن اخک حدیث مبارک ہشناؤن بوسوس وین کہتی مسجد شریف صدر پنس درسگاہ سے انسپیکشن کرن بوسوس تمن گوبرن وین مانن دپن اوس وین گو یوڑ گسید گار گچن پت گئی ان پڑھ مو ہشناؤن گوبر میون یت کے شورن تیما شورن تکبیر تحریبا میں تو مو یوڑ گسید وین جو پن ماج تی دگ جو سچ ورن ممی یت چ ورن امی یت چ ورن بیگیا گا بو بو پچ میں بن گئی ابھی ان میں بو اشون امی ممی کیان تام جاجی جاجی اللہ تعالی بہتر سا اڑی ونن دیدی دیدی کیسے مانن ارے یہ بد تہذیبی ہے یہ تہذیب نہیں ہے توٹ چھ اصل لفظ مول چھ اصل لفظ ابا چھ اصل لفظ اما چھ اچھا الفاظ رت یم لفظ گسن گورن ہن نقل کرے یہ گورن ہن یم الفاظ ڈیڈی کیا تھام پن تہذیب دیو پن بچن یم زانو حلق کی تو تہ خیال آس حلق یہ یتھے پہ پن سولیزیشن کو ٹرانسفر کرن سانی ضروریت من اوے مشرب گھن ونکن سنس جوانس تل حض امس ونو پنس جوانس ونو دپس یل بدر خانی دین کشیر اندر آمت تل سا ون سنف ان تل سا کم ون تنس یل بلبل شچو یور آمت رحمت اللہ علیہ سو سنس پتہ چھا سو کتس کالس رت کشیر مس پتہ چھا تل سا امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ کار آمد یور تل سا ون تل سا بیاور ساندر اگر ون ون اس پاور کر جو اتنو سا بیاس پتا ون سا بیاور کر آئی وقت مگن کر ترو ویری سا سا تا زندو تا حتا گیا چلا پتا ون اس من قرآن پاک چکو مد دون شہران اندر نادل اچو دائی قسمیک سور اکشیز مکی سور بے کون چس ون سا مکی سور شریف کوئتش ون سا مدنی سور شریف کوئتش ون مختلفی اکس کوئتش چو سور شریف تل سا ون یہ ہشنائی اپنی بچ درس گاہ امی خاطر اجتماع امی خاطر کلاسی امی خاطر ولیو سا ولیو ما مانع القرآن ولیو سا صلاة یسا اس نماز چھ پارن اب چھ اس منن نماز چھ امی ترجم چھ سا اصل کیا چھ امی لفظ صلاة ولیو سا صلاة اس کس مانی چھ قتل مانا ہنو من چھ قرآن پاکن یہ استعمال کرمو یہ وراثت دیو پنن بچن آج کس وراثت چھ اس دیون عزوز بب پنن بچن ایڈمیٹ کرن کوچنگ سینٹر اندر آج چھ شہ پانچ تر پڑھن اس فجر نماز ژور بجے پہ چھ کے پی روڈس پہ ٹرانسپورٹ پکن امہ موجوب امس باٹنی کلاس زولوجی کلاس فزیکل کلاس میتھمیٹکس کلاس امس پانچ بجے ون سر یمس ٹارگیٹ چھ یس سیزنس اندر چھ مے دہ لچھ روپی جمع یہ چھ فجر قضا کرن یہ چھ نیرن ژور بجے پننہ گھر پانچ بجے امس فزیکس کلاس اور یہ تہ چھ انفارمیشن یمس نہ گاڑی چھ اویلیبل آسن سہ مول چھ تیوت اتھ اندر ایکٹیو سہ چھ دیون سی آر پی ایف گاڑی اتھ دپن چھ میٲنۍ کوڑ ول تہن پلن کوچنگ سینٹرس کچھ بکری تارن مگر قرآن پاک مت تک تن امس ژتجی ورس پڑھن الحمد شریف مت تک تن پڑھن نیچو ووت خاندرس امس چھن ون پتہ مسجد ہند درواز پتہ چھا سا امس چھن پتہ خطن کر چھ تسا یور گسی پرسو پنن اولادن دپیو خطن نماز کس
کس بج از پرنے کس نفر بیور مسجد من یہ کمال آج یہ دن نفر ہاتھ نفر نفر ثور یہ کمال کمال چونکہ وچو مین مسجد مین خطن سید آباد مین فجر سید آباد مین ظہر سید آباد نیچو ون تھپ کرتھ یہ مزہ لگن خطر ونمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مروا اولادکم بالصلاۃ وهم ابناء السنین یل سطور واتی امس کر نماز ہند عادت یہ ان زن پانس ست یہ مزہ لگن خطر بوزن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر ارادہ کرتھ ان بہ پڑھنا زیر نماز کیا پڑھنا زیر نماز یل مسجد مزہ وات تقبیر تحریم اللہ اکبر یل تقبیر تحریم آسیہ کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل رسول اکرم صلی اللہ علیہ وسلم آسیہ لگن سورہ فاتحہ پڑھنا اتے سب کنسی بیار روزن یاد لگن روزہ کنسی یاد مگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم سے گوشی مبارک اندام آواز وات اتے اس بچی وادم اس لکڑ بچی اس حسن ماجور مصوی دوت چمبر ول بہ نمت مسجد نبوی من ول بہ ہاوی مسلمانی کچے ہیچن اس تین پن بچ کوت دیو کیمپی روڈ کوت دیو پارے پور کوت دیو راج باغ کوت دیو مہاراشٹر کوتسوز گوڑ ممبئی ممبئی وہاں کیا چل رہا ہے وہاں کیا دکھ رہا ہے وہاں کیا ہو رہا ہے شرم سے سر جھک جاتا ہے بغاوت ہی بغاوت نافرمانی ہی نافرمانی سرکشی ہی سرکشی اور ہمارے جو نوجوان وہاں پہ بازمیر پائے جاتے ہیں دنوں کو روتے ہیں راتوں کو روتے ہیں کبھی کبھار ہمیں بھی فون کرتے ہیں کہ برائے کرم ریش سب کے رفتر تو کشیر ہندس مال زار پر دکتوز اگر زکلاس کمی پڑے ہیں مگر چانی نگرانی مجھوز پرن کہتے کشیر اندر ان خطر شو تیار بول دبن چھ عدد گستن کیا گیسی یہ مش پھلن ایگزام کوالیفائی کرون فستن ایگزام کوالیفائی کرون قرآن مت تکتن ان سندن سورن نیچن کرسی فکر اچھا فکر اچھا امی شا پاتا میں کیا پرچ پروردگار میں کیا دی پروردگار اگر اولاد میں نا فرمان تو میں کیا دی کیا فرمو محمد رسول اللہ کیا فرمو چاہتے میں آس فرموک اگر سے اولاد تو اتنا فرمان جیسے پتہ سے کیا بہنی پنیام لے کیا جنت سوات مگر انسان بن نیا اعلی سزایا قرن مسلم کتاب نے مارا چگاوا فرماون محمد الرسول اللہ ما من عبد کان دی بالا سبیا اوچا بیر اوچا پینا وان اوچا سر کو پاری اوچا گام اوچا کاز اوچا امس پروردگار اندان بطن سردار کراتا چورن بطن سردار کراتا اٹھن بطن سردار کراتا امس حکومت دس گرش پروردگار زوت بنو پروردگار مگر امس زیتیس روت مزی چریان اندو مکان گز بنو دکان گز بنو اندو برپای گز یانو میون اولاد رسو چجی ساز بن ساز شیر ساز گزن ریتوا تن دیش سنوٹ کرن پن سولاد جی میں پرما بردار پھر سوزنم کمل چم ضرورت کمل شمانن مٹر چم ضرورت مٹر سو شمانن بوٹ چم ضرورت بوٹ شمانن فکر نہیں انکاری میں سمجھس تو کس خیال اس بچو سانم کوئی دے نیو مول گستا ون موج گستا ون آرام سندر اگر واسو ماجی چھ کان چیز مطلوب فورن کر پن پان پیش وفادار وفا شار مگر یہ مرد رس ہیکن بچو یہ چانی سمالیس مینی سمالیس یہ کامل ہیکن چانی ماجی میانی ماجی بچویت چانی زیجس مینی زیجس بچویت فرموخ امیس حد تد سے دنیا بھی سوچ یا بنور سے دنیا یہ طور زینن وال مینن وال طولن وال خرچان وال مگر یہ تیا سن زمداری ایسی اگر جو گزروک سا زمداری ایسی تن خواجم اس اللہ حرم اللہ علیہ الجنہ بشارت نکیم بلکہ تنبے کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم برماون یہ تیس نماز یہ تیس زیتیس یہ تیس سردان اس یہ تیس گر کس خاندان اس دیو تنبے نبس حرام پر چانے خطر جنت ذات پاک حضرت اللہ حرام کیا اس کو جنت ممکن جو ایک نماز پرت ممکن جو ایک رود تھاون ہولا سید ممکن جو یہ ہے کہ پان وفادار وفا شار سید مگر امس رود پنن ریت خیال امس رود پنن گرکن خیال
دیدو شفیقو یارو تو دوستو رب فرماون ملبو منی دنیای دور کت پوڈ دمائی مقام اخروی دور کت پوڈ دمائی مقام من ومن یعمل من الصالحات من ذکر و انسا و هو مؤمن زنجا یا مرد یم تو تاہی مز ات کردار سدر لو پان پان اس کردار بھی اکتام دے گوز اللہ اس پان ات کردار سدر لو نماز دے برابر روز دے برابر زکاة دے برابر طاقت اسد حج دے برابر طاقت اسد صبح سلی وقت نکتے کردار برابر ذکر دے برابر تلاوت دے برابر فورن نبر نیرن کیا فورن نبر نیرن مسجد نماز بیون دادا منٹ پندہ پندہ منٹ وو منٹ آج شو اندر اگر فتیس مبارک خفتن پتے بخاری شریف کو بوزو شام پتے فجر پتے آج شم ضرورت کیا فجر پتے دوبار شام اگر ایسے بڑا ایسے ریلیکس دیون ایسے ایسے دیون کیسے پچھن ہوئی روزن انسان پچھن دو کھڑو کمزوری ہے اور اگر زمانہ سوکے ہیں سب کھڑو رسول دو حض دیون یہ چھو میں پند زندگی آتا آج شوست بہتن تو یہ مخد بگت پچھ کمزوری ہے میں اس لباس نے کھڑا گن کو دوڑ گن دا آج کم رزداد کر رہا آج چھے اگر وہ کتاب پٹھے ہو پڑھ مشتے ہو وہ نکلا گیا یہ بھی زبان نہیں پڑھتے ہیں چھوستے وہ نکلا گن کہ اگر وہ کتاب پٹھ بارو خاص میں پڑھو کے مشتے ہو نکلا گیا مطلب گو یوں تو وہ اسی انسان تھے میں سکتو ریلیکس دیکھ مگر تو چھو جوان تو انشاءاللہ تعالیٰ نے یوری کرمز تو چھو صحت مند تو ایشن ضرورت کیا تو یہ کیوں فجر پت بے آرام ترویت فجر پت سجو پرنی مسجد کن سے درس قرآن سے درس حدیث سے ضروری شن کیا ساری حکن فقیر بنی ساری حکن عالم بنی زی لفظ حشتن ایکس مجلس اندر اکوئی آئے حشتن ایکس دوحس اندر کافی شافی اکوئی حدیث مبارک ضروری نہیں کہ سب کو تفسیر آئے گی ضروری نہیں ہے صرف ترجمہ حاصل کرو حدیث مبارک ترجم کر حاصل اور قرآن پاک کی آیت کریم ترجم کر حاصل یہ تو معمول پنی مسجد اندر یہ تو معمول خطن پت یہ تو معمول حجر پت یہ تو کنٹینیوسلی سوڈا واٹر میں بنیو کیا بلکہ کنٹینیوسلی تھا یہ پنی مسجد آباد یہ کو پوز کی مندش زیادہ فرصت مگر آمی کو مطلب گونا پت شاید رتکار چھٹی پتہ شاید یہ باغ کام اس پتہ چھٹی ہاں تک مجھ ہکو ریلیکس کر پندرہ منٹ ہکو جمعہ ورت اڑی گھنٹہ تھو مگر تھی دیو ول ول تو جوش رت کال تو جمعہ پیش کر یہ تو وند سندر چھٹی بد ہے یہ چھن ضروری کہ تو کریو ونسی اوت مسجد اندر انن پان جوک در جوک پیش رت کال اس نسانی مسجد پانچ منٹ کم آگے تام بانگی پرنے یوان یہ گئی مسجد ہنز آبادی کیا یہ گئی مسجد ہنز آبادی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان اگر میں سمت اس فکر تاری باؤن پر نسکوتا چھ عجر گوڑن کے صف اسکوتا چھ عجر فرماوان اگر نا قرن پت پکن قاسس طاقت یہ قٹن پت پکیت مگر گوڑن کے صف اس مزرک جاو گوڑن کے صف اس مزرک آج جو سوچا گومت دبا کھاسات چھ کھاسات چھ کھاسات چھ پان روزن پا کہہ دے سلام پھر تو بچن یبر کن آج ڈڑے سلام پھر نہ پد نبر کن سن رو مولوی صاحب چھو ڈڑے سلام پھر نہ مولوی صاحب چھن ڈڑے سلام مولوی چھو پھرن برابر ز سلام زوی چھو ڈڑے سلام پھر چھو پتہ کت پٹ جو چھن کن السلام علیکم ورحمت اللہ خور کن السلام ورحمت اللہ یو چھن واپس پھرن کی اپری دروازہ اس کو دیسا اپری سلام علیکم ورحمت اللہ دروازہ اس کو نظر تو اپری نبر کی وٹ مگر پتہ ہی جو سنن تلمیذ جو حدیث مبارک ابواب التفسیر سندر وقت کو سیر من کر وہ وقت سر فرماون اچھا زہ حدیث سراوی معاذ بن جبلن کی شرم پنی روایت حضرت عبداللہ ابن عباس کی شرم رضی اللہ عنہ پنی روایت اگر روایت چ تہجد کی نماز پڑھ تو چور رکعت پڑھ تھنا آرام تا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم تو آرام نندر پہ تھوڑا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اس آو اصل صورت تسمز پروردگار برو خواب اس مز راس خواب اس مز پر فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس ربن تو ایشو معلوم یہ ملع العلا چھے
یم پرشتہ چھ آسمانک یم کت پر چھ ونکس بہ ستم حس کرن قلت لا مے کور عرض نہ کہین نہ فرمان پتھو پنن دست مبارک میانن شانن پہ پرور مبارک شان مبارکان پہ دست مبارک انک سرح انک اثر کر سین مبارک است محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون بتاؤ یہ کیوں سا آسمان و زمین اس اندر چی یہ آو میں سو رہا ہو میں اللہ اکبر ان پت پہ میں آسمان اس کن کے نظر یم فرشت کیا بحث شکار فرماون فرشت اس بحث کرن ات پہ القفارات مسلمانن کمو چیزوں سے چھو گناہن یون مغفرت کرنا تتمن فرمائی تجیز اخ چیز بن باز کن سات کر بے حدیث مبارک پور تفصیل بیان اگر اللہ تعالی نزل نتائی تاتوز فرمو اخ چیز اللہ المقص فی المسجد بعد الصلاة المقص فی المسجد مسجد منز نماز مقلاون پات ٹھہرون یہ کس کال اس تو مسجد منز ٹھہرو یہ کس کال شاء اللہ تعالی تو اندر میں ان بنا نماز پڑھتا نوڑی سلام پھرت چھو نیبر نیارن بیہن گیس مسجد اندر گیس بیہن دہن منٹن پندہن منٹن وہن منٹن توڑ ووڑ گیس نو بہن آنن سبحان اللہ گیس کم از کم ترے تو لیٹ پڑھون الحمدللہ اللہ اکبر اچھو تو جوان فورن چھن ضروری کیم موبائل نیبر کارن تو تھاپ دی ان چیزن کے تباہ تو برباد سوئی نا جوان بچ تو بچی کم تھاو اللہ خوئی موبائل سرچ زیادہ پہمت کتابی کنسلٹ کرے زیادہ پہمت درس سندری بیہن یہ موبائل پننے زندگی مز ہنا دوری تھاول مسجد مز خالی اس میں زندگی اندر مسجد مز کن سات یل تھوم پن موبائل میں شواری شکایت کرن زاد چھ موبائل اکثر آسن بند تک چھ وجہ کہ بشوس نہ زیادہ انٹریکشن گھر کن سے تہ کرن کہیں بشوس زیادہ پہمت کوشش کرن پڑھنے چی تہ بیہن چی کات مس علم سیتی کوشش کرم اکھ حدیث مبارک اکھ گارا آیت کریمہ پڑھنچ تے ہشنچ تو ایتی بنایو پن معمول پن زندگی ہو یا پرچن فکرے تارن گھنٹ کت پرچ زائے زگنٹ کت پرچ زائے ترین گھنٹن باہ بچ باہ آسن بجیم سو یوش آسن چیٹنگ کر باہ میں ایسن زندگی منز مشکلی سان دائلت یا تریلت کون سے کمیٹ لکھمت یل تیس مجبوری آسے زندگی اندر چن میں زہ کمیٹ لکھمت اگر میں لکھت کاری کون سے فونس پہ میں کیا ون فونس پہ اللہ تعالی بہتر زن میں یور جواب لکھمت بس پنس پڑھنس ست آور پنس لکھنس ست آور تھی بہو پن مسجد اندر آباد کرو پن مسجد آباد کرو یہ پن علاق اخ نفر جڑ ہن پن مسجد مز ان شین گئی کس تام دہ پیمتس کس دہ گئی پتمہ ہفتہ پیو شین بٹوار دہ لوگن شین جمعہ پڑت لوگن نا گلمرگ ہوٹلس کمرے یل پہلگام ہوٹلس کمرے یل دس گندو شن لڑے بہت سا گیم گا بس ونان شن لڑے تم گھن تور ون سا گندو شنس اندر گیم یم گئی پن پان رسک مز ترا انٹرٹینمنٹ کرنے خاطر انجوائمنٹ کرنے ارے بھائی انجوائمنٹ زندگی کا نام نہیں ہے انٹرٹینمنٹ زندگی کا نام نہیں ہے زندگی کا مقصد ہے وَمَنْ يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَى وَهُوَ مُؤْمِنٌ رب فرماون ینس ات سے جوڑے فرشتے تیلی فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتٌ طَيِّبَةً تل دی میں زندگی ہز بیٹھا اس تسا کہاں تو اپ تو دیوز دک میں چھ زندگی میں سکون سکون چھا کہاں وینن میں چھ مکان مکان بنو میں تے چھ تے سارے وے مکان اس میں چھ سکون کہاں وینن یوس تو دا بی میشن زلاش سوار لاش پوس لاش بیلنس سکون کہاں وینن یوس نو وینن میں چھ دہ کمی زیاد بوٹ چھ رتس لاگن اپ جوان ایک چھ بدلانن میون نے چوتی چون نے چوتی ٹوٹ چھس بہ بدلا ہفتس مز اخ چھ بدلا ہفتس مز اخ موز چھ درجن واد گر فیسلٹیز چھ دیتا بخاری چھ الگ کانگری چھ الگ پاور کمل چھ الگ عام کمل چھ الگ حمام چھ مکانس مز الگ نہ چھ ماج سکون نہ چھ مال سکون نہ چھ بوئی سکون فیسلٹی چھ اویلیبل واریہ رب دپن یہ چھ حمامس مز سکون یہ چھ اتھ پاور کمل مز سکون یہ چھ سکون اتھ
لاش ربي تزلاش ربي بالنس ثاون سيد اتشا سكون سكون چيل سا عمال صالحات سدرش تجوڑ حق ایمان سدرش تجوڑ حق زندگی ہز مٹھاز دی ہی ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ یتو یت دیکھیں ولنجزینہم اجرہم بے احسن ما کانو یا ملون بے دی ہی یت زندگی مز محنت کرنا پتا انک اصل اجر انک اصل اجر دی ہی یل قیامت سندر چواتی ہے نماز انہی برکن پروردگار اللہ اکبر اللہ اکبر یمس نماز آسی یمس سورہ بقرہ تو سورہ آل عمران آسی فرمو الصلاة النور یم نماز آسی روش کرمز من حافظ علیہ کانت نہو نور و برہان و نجات یوم القیامہ تر شکل دی نماز قیامت دو پروردگار کوئی شکل ونی شکل دیز باش گۄڈنِچ شکل دِیس پاور روزِ نہٕ ونٛدس کینٛہہ اسہِ ہسا چھُ ایویلیبٕل جنریٹر چھُنا گرن منٛز جنریٹر مگر وۄنۍ چھُنہٕ جنریٹر کٲنٛسہِ تھوٚمُت نہ چھُ سولر سولر چھا انوٲٹر چھا نہ اگر انوٲٹر لایٹ آسہِ نہٕ تتہِ مگر اکھ لایٹ چھِ پرمُک ییٚمِس نٮ۪ماز آسہِ برابر أمِس دِی گاش تہِ امہِ نٮ۪مازِ ہُنٛد پروردگار خیانت لہو نورُن وبُرحانُن دٔلیٖل آسٮ۪س سۭتۍ سرٹِفِکیٹ آسٮ۪س سۭتۍ أمِس آسہِ دلیل سۭتۍ مضبوط دلیل ہتہٕ سمجھو نٮ۪مٲز وَن نجات أمِس دِی اَمے نٮ۪مازِ ہِنٛدِ ذٔریعہِ نجات ذاتہِ پاکہِ حضرت اللہ ییٚمۍ نہٕ پوٚرمُت آسہِ اللہ اکبر سُہ کٔمِس سۭتۍ آسہِ مع قارون و ہامان و عبی ابن خلف سُہ آسہِ قارونس سۭتۍ سُہ آسہِ فرعونس سۭتۍ سُہ آسہِ ہامانس سۭتۍ سُہ آسہِ عبی ابن خلفس سۭتۍ اگر ضروٗرت چھِ میون دُنیا گوٚژھ آباد میون آخرت گوٚژھ آباد دروٗسن سۭتۍ نٮ۪مازن سۭتۍ ذِکرِ سۭتۍ عمال صالحاتن سۭتۍ تِلاوتس سۭتۍ یہِ کاروان تھٲیِہُن مضبوٗط تہٕ مُستحکم ییٚتٮ۪نَس تہِ ناد آسہِ میلان مخوٗژوٗ اللہ تعالیٰ کٔرِو پنٕنۍ رٲچھ تہٕ حِفاظت ہاں اگر اِنسٹرکشنٕز آسن ایڈمِنسٹریشنہِ طرفہٕ ماسک تھٲیِو سوشل ڈِسٹنٕس تھاوو یوٚتام تِم ایلو کَرن توٚتام تھاوو پروگرام جٲری تھاووا اگر تِہنٛز اِنسٹرکشن آسہِ أسۍ چھِ ہمیشہٕ روٗدمٕتۍ اتھ معاملس اندر اوبیڈنٹ أسۍ چھِ ییٚمہِ پتہٕ تہِ ییٚلہِ تِہنٛز اِنسٹرکشن آسہِ ییٚلہِ ایڈمِنسٹریشن ییٚژھِ کہِ تۄہہِ ہسا چھُو مسجِدن منٛز پروگرام کرٕنۍ بنٛد أسۍ چھِنہٕ کُنہِ قٕسمٕچ وایلیشن کران أسۍ چھِنہٕ کُنہِ قٕسمٕچ بغاوت کران أسۍ چھِنہٕ کُنہِ قٕسمٕچ ڈِس اوبیڈنٕس ہاوان ییٚمہِ ساتہٕ ایڈمِنسٹریشن یہِ وَنہِ ہماری جماعت اس پہ عمل کرنے کے لیے سب سے پہلے عمل پیرا ہوتی رہی اور اس کے بعد بھی ہم عمل پیرا ہوتا رہیں گے لیکن جب تک ایڈمنسٹریشن کا ساتھ رہے یوتتھ تامتھ اسہِ توٚتتھ تامتھ کرو أسۍ انشاء اللہ العزیز دروٗسن اندر شرکت پروگرامن اندر شرکت کیازِ یہِ کھیہِ چھِ ژٔلراوٕنۍ ییٚمہِ کھیہِ زٕ ژور ؤری ہیٚتھ سٲنۍ دِل چھِ آلوٗدٕ کٔرمٕتۍ سون سماج چھُ آلوٗدٕ کوٚرمُت سٲنۍ جوان چھِ واریاہ ڈی ٹریک کٔرمٕتۍ ڈی ویٹ کٔرمٕتۍ یِم چھِ واپس انٕنۍ امہِ خٲطرٕ چھِ کوٗشِش کرٕنۍ امے خٲطرٕ بنٲو اسہِ یہِ مسجِد امے خٲطرٕ چھِ یِم ییٚتھنس سریٖر صٲب چھِ سلفی گُبٕلۍ چھِ باقٕے چھِ یِم سٲری سٲنۍ گُبٕلۍ چھِ چاہے دٔچھِنۍ چھِ کھووُر چھِ کپیٖل صٲب چھُنہٕ مےٚ ییٚتہِ نظر گژھان کینٛہہ یِم سٲری چھِ امے خٲطرٕ محنت کران تحصیٖل چھُ امے خٲطرٕ ضلع چھُ امے خٲطرٕ مرکز چھُ امے خٲطرٕ یوٗنِٹ چھُ امے خٲطرٕ حلقہٕ چھُ امے خٲطرٕ جماعت چھِ امے خٲطرٕ ٹُو ایجوکیٹ دَ پیٖپٕل بَے قرآن اینڈ سُنہ یِم سٲری اہداف کرو أسۍ مُکمل البتہ ییٚتہِ چھِ سردی یتھ مسجِد اندر اتھ چھُ وجہ کہِ حمام چھُنہٕ وُنہِ ییٚتہِ تیار کینٛہہ آز کرو حمام ییٚتہِ مُکمل کروا نہ حظ تُہۍ چھُو وَنہِ زورٕ پَہم ؤنِو آسا بہٕ وَنہٕ نہٕ زیادٕ کینٛہہ صرف پنٛژاہ نفر وۄتھن تھوٚد یا ہَتھ نفر پانٛژھ پانٛژھ ہَتھ رۄپیہِ دِنہٕ یا اکھ اکھ ساس رۄپیہِ دِنہٕ صرف کرو أسۍ حمام خٲطرٕ پنٛژاہ ساس رۄپیہِ جمع گۄڈنیُک ساس رۄپیہِ گوٚو میون وۄنۍ روٗدِو کُنوَنٛزاہ ؤتھۍ تو کُنوَنٛزاہ نفر تھوٚد رَز پانہٕ تہِ ؤتھِو رۄب العالمیٖن کَرِوٕ رحم اکھ اکھ ساس رۄپیہِ پنٛژاہ نفر وۄتھن تھوٚد اکھ اکھ ساس رۄپیہِ دِنہٕ خٲطرٕ اور انشاء اللہ العزیٖز پنٛژاہ ساس رۄپیہِ کرو أسۍ جمع تہٕ تَمہِ پتہٕ کرو دُعا اگر نہٕ وۄنۍ ساس چھُ طاقت پانٛژَے ہَتھ تیٚلہِ وۄتھِ ہَتھ نفر تھوٚد پانٛژَے ہَتھ رۄپیہِ آز نہٕ کیٚنٛہہ ہفتہٕ باد دِیِو آن لاین بینکِنگ تہِ چھِ صرف وۄتھن ہَتھ نفر یِم پنٛژاہ نفر تھوٚد یِم پنٛژاہ ساس رۄپیہِ حمام خٲطرٕ کَرن جمع اللہ تعالیٰ کَرِوٕ پَنٕنِس رحمُک کرمَس اندر جایہِ پنٛداہ شیٚتھ آیہِ اَمیُک مطلب گوٚو وۄنۍ چھِ اَرتٲجی ساس تہٕ پانٛژَے ہَتھ ضروٗرت اہن حظ پانٛژھ ہَتھ رۄپیہِ پَنُن گوٚبُر وۄنۍ چھِ صرف اَرتٲجی ساس ضروٗرت صرف اَرتٲجی ساس اہن حظ پَنٕنۍ گوٚبٕرۍ وۄتھن تھوٚد خانٛدار تہِ وۄتھن تھوٚد زِٹھ تہِ وۄتھن تھوٚد لۄکٕٹۍ تہِ وۄتھن تھوٚد سٲری مُسلمان کَرن اَمہِ خٲطرٕ پَنُن پان وفادارو وفا شار پیش
یہ کس اور بیاکھ یس زن تہند خطر تو میان خطر ذمہ داری سہ گو کہ پن بچہ تو بچی ایڈمٹ کرنے اس تحصیل ادار کھولمت یہ الحمد للہ پتمہ وری تاریخ سن گوبی مستفید گئی سانی بچی مستفید گئی ساری بچہ تو سارے بچی کرو تھی ات ادارس من ایڈمٹ رب کر خرافیت اندر جائے امین صبن تی دن پانچ ہت پن محترمن تی دن پانچ ہت نازنا برابر وچو حق مین گوبر وچو تھوت یمن اللہ تعالی طاقت دمت تو برابر کرو یہ ٹارگیٹ رب کر پنس خر آفیت اندر جائے پنس فضل و احسانس اندر جائے سارے مسلمان ہند جائز حاجات کر روا اللہ تعالیٰ کر سارے مسلمان ہن پریشانی دور اس غلام حسن گھر یہ بیمار داری اندر واریا کال حق تم کر اللہ تعالیٰ غم و تہم و نش آزاد پریشانی نش آزاد شفائے کاملہ شفائے عاجلہ کر یم گام کن بیمار انسان اکثر نوجوان ون خاندر کر بے اولاد رب کر اولاد صالح عطا اولاد صالح کرنے خطا اولاد صالح کرنے خطا اللہ تعالیٰ امن تم سارے ہند تما جمع اولاد نرین تما اللہ تعالیٰ کریم تم سارے اولاد نرین عطا تم کورین تما تما ان